ዝተማሃረ ሕብረተሰብ ዝወነነት ሃገር ዱልዱል መሰረት ንምዕባለ ከም ዘንጸፈት ርጉጽ እዩ ስለዝኾነ መንግስቲ ኤርትራ መሃይምነት ካብ ስሩ ንምሓው ኣብ ርእስቲ ስሩዕ ናይ ትምህርቲ መደባት ብመደብ ትምህርቲ ንዓበይቲ ሓያል ጻዕሪ ኣብ ምክያድ ይርከብ ጸብጻባት ሚኒስትሪ ትምህርቲ ከም ዘመልክትዎ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት መጠን መሃይምነት ባስታት 60 ሚታዊት ነኪዩ ሃብቶም ፍረዝጊን ዘዳሎ ጸብጻብ ኤርሚያስ ገብረልዑል ከቕርቦዮም ኣብ ጽላት ትምህርቲ ብዝተኻየደ ወፍሪ ስሩዕ መደባት ትምህርትን መደብ ምጥፋእ መሃይምነትን ብምስፍሑ መጠን መሃይምነት ኣብ ሃገርና ኣዝዩ ከም ዝወረደ ወግዓዊ ሰነዳት ሚኒስትሪ ትምህርቲ ኣብርሂቡ ኣብ ፈለማ 9 መጠን መሃይምነት ኣብ ኤርትራ ክሳብ 75 ሚታዊ ዝነበረ ኣብዚ እዋን እዚ ናብ ትሕቲ 25 ሚታዊት ከም ዝወረደ እቲ ሰነዳት ኣነጺሩ መንግስቲ ካብቲ ስሩዕ ትምህርቲ ወጻኢ ብመደብ ትምህርትን ዓበይቲ ብዘሰላስሎ ወፍሪ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ልዕሊ 500,000 ዜጋታት ከምብውን ክጽሕፉን ከም ዝበቕዑ ተጸብጻባት ዘነጽር እዚ ውጽኢት እዚ ሳላ ዝካየድ ዘሎ ቀጻሊ ጎስጓሳት ህዝቢ ኣባላይነትን ኣገዳስነትን ትምህርቲ ልዑል ንቕሓት ኣጥርዩ ከም ዘሎ ዘነጽር ደቂ ኣንስትዮ ድሑር ልምድታት ንዘንቀሎም ኣተሓሳስባታትን ሰበሳግማዊ መነባብሮን በዲህን ብመደብ ትምህርትን ዓበይቲ ክሳብ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቲ ክዛዝማ ምኽኣለን ንገስጋስ ናይቲ መደብ ዘንጸባርቕ ምዃኑን ተፈሊጡ ዜጋታት ብዕድመ ይኹን ካልእ ምኽንያታት ከይተዓንቀጹ ኣብ ዕለታዊ ንጥፈታቶም ዘርብሖም ትምህርቲ ንምቕሳም ኣተክሮ ክህቦ ከም ዝግባእ ኣብዚ ዓውዲ እዚ ዝተዋፈሩ ኪላታት የዘኻኽሩ بمتحبار هجروي بيت مذاكر إيرتران أب روما إيطاليا زمدبرو يونيفرسيتي سبينزان أب سميناوك إيه بحريز كازلو دحساس أب تاريخ فلكة ودسب لعلا قداس نتزلهم انتوين أسرات يركبو خمسلو تفليتهم بمسارة حبريتان تزيد حساس تكايت زلابي إيرتروانن إيطاليوانن كي إلاتات زقومت كوجله بزي كاتي أب مدربدا بويا أب 26 تربيعيت مترو بستخير كوعتا أب كوحز ترخبه شمونت ميتشح عمتات عدم زلو ناشدش السبات أسر رقاز ملحول أرمو أب استبحل بوتا 1 مليون عمتات زغطرة كلتا ناي شكنا كلتا دماناي مثلا قلفين شالعت امتي ودسب كمون كلتا أسنان ترخيبهم تي شمون دميتشح عمت عد مزلو أسر رقاز ودسب فلما بنبار تكباب الزخون الزيقاز ترخبا كوينو دحيرات عد حساسي تقوجله عميق مصنعتي كم زقبرت اللون انتاونتو بسنفلت تاوي أقباب كم زرقاز تفريطهم زياب من ربدا بويا ب 26 تربيعيت مترو باستخير كوعتا اب كوحز ترخبه اسر رقاص 6 سبات كابتي بزمناوي زفلت عليه تودسب اتي زطنتو كخون كم زقليوم كيلاتاتنا يتعودي زقلصوم زاغي تغيرو بزلو دحساس ترخبه اسر هيوت تبوتا اب تاريخ فلقت انتوان سبات اقداس بوتا زحز توسخ اسرات كركبو زقل كم زخونه تنصيرو أب نوزوبا عدايه باستفرالي مخناتات نزرقت تحت تساتفنت أب مادي تمرتين محيال زحجز عودة زته بعصرت شمونتن حساب كتما عدايه عودة زته تخيدم أبتي أب محجرتي كبابن سوبرفايزراتن تساتفو عودة زته كأندت أنك نايتي بأندو أبدك أنستي زرقت تحت تساتفنت زي مترنا في عدتات مرعى تحت عدمه كمون كالئ محبر بهلاوي محلخاتات مخانو حلفي مينستر تمرتي أبتي نوزوبا ممر عمر الدين محمد قليزهم لعول تساتفنتن تقداسنتن أب تمرتي زهلو تبقسون تقداسنتن ولدن تمهارون مزحي المهانو زدقسا حلفي جنبر مينستر تمرتي أبزوا دوبو ممر هبتزقي كيرانه ولدين رقم كوغس قسو كمعدون ككاتاتولون تقويعهم تساتفتي أبزهابو رئيتو أب مبرعاوي أتصادف زركبا فحز بلا عدسات كترنفا تومهارو أبزو أربون بيت تمرتن خمارو ممحدارن بيت صحفة تمرتن قوسقوسات ككايدو ركب ولدي تمهارون ممهاران كحيل كمو دما مكتال ولدي أب تمهارو كعزز تلابيهم أب نؤزوب عدايح 24 أبيت تمرت اللوان أب استفل عليك بابتات هجرنا زكاة زلو لمعتوي ملبات بغندو بيتبقسون عقمن من اسياتيو ستكبر زلو كم أكلنا يزدما من اسيات بيت مخا أب كبابي امزلو قلات بوتاتاتن مقرب أدمعي عمام أب مثل سال يركبون وكيل إرينا برهان عند مسكال نزردالو تتصاب أزيب برهانة كتقربها أبزوبا ماكل من إسيات بيت مخا كوماو لمعات المدنفع أب كبابي امزركب قلات مريت بوفرا قريبهم أتم من إسيات أب عبيت قرناتات قدا قد بمدلاو سياب رئيس متكال قتالنة محاس أقدمهم 400 فيستو زحزقان إما يهاني تنبحات وركاليلو من إتاب كبابتات فورتون كدا هدون زبان بدون استغايدنا مقرب سراح أكل نايت بكم زكاير لمعاتا ونتفتات كم زخونة بومبر تم من إسيات مهمر تخست مسكناني إيرينا حبيرو وحجمتاي طرا مقرب طرا يكونس مقدو صارون سلازلو حجبتي محبر
ናይቶም መንእሰያት ነቲ ዘሎ መደባት ልዑል ንፋዕ ንምግባር ኣብ ተኸባቢ ዘሎ ዓበይቲ ዋርድያ ብምቁፃርን ቀጻሊ ኣብ ወርሒ ሓደ ግዜ እውን ምንክብኻብ ከይድና ክንሪኦ ኣለና ምትካልና ደይኮነስ እንታይ ማዕባለታት ምጻእ ኣሎ ከምዚ ኩዶ ካለን ዝረኣኹሞ ቀጻሊ ዝኾነ ምክትታል እውን ንገብር ኣለና ማለት እዩ ኣዋሃድ ናይቲ መደብ ጆሜትራ እዮበይን ድማ ብዘይካቲ ናይ ምግራብ ዕማም ንጥፈታት ከባቢያዊ ጥሬት እውን ከም ዝካየድ ኣብርሂቡ ገረብ ክትክል ኮላስ ማይ ክብለይከሉ ልዕል ኩሉ ሕጂ ኣቐዲምና ማይ ገንኢ ኢና ሒዝና ዘለና ልዕሊ 400 ፊስቶ ዝሕዝ ወይ ከዓ 4 ቦጥ ዝሕዝ ባስካ ዓብዪ ሓሪስና ኣለና ብተሳትፎ ናይቲ ህዝቢ ማለት እዩ ሕጂ ክረምቲ ስለ ዝኾነ ብማይ ባህርያዊ ማይ ክሰትዩ ኣብዛ ሓጋይ ክኾን ከለኻ ካብቲ ማይ ከዚናያ ዘለና ካብኡ ብማእተታዊ ስራሕ ከዓ እንዳስተና ክንከይድ ኢና ማለት እዩ ተሳተፍቲ እቲ መደብ ኣብ መወዳእታ ከባቢኦም ናይ ምልማዕ መደባት ብዝሓየለ ውዳቤ ከም ዝቐፅልዎ ኣረጋጊፆም ኩላህና ብጣዕሚ ኢና ንተሓባበር ኣወዳትና ንኹን ኣዋልድና ብዛዕባ ናይ ዝዓዲ ከም ዝኽብሉና ከለዉ እንዳተሓጎስና ብጣዕሚ ኣብ ልብና ነፊሕና ኢና ንዓድናን ንህዝብናን ንሃገርናን ኢልና ብምሉእ ልብና ኢና ንውድኦ ንዛዝሙ ሓደ ኣብ መንእሰያትና ዘድሊ ነገራት መረዳእታ ሂብናዮ ኣለና ኣብዚ ልምዓት እዚ ክነጥፍ ኣብ ዝተፈላለዩ ንብዓታዊ መደባትና ክነጥፍ ኩሉ መረዳእታ ብኣኼባ ብኩሉ መልክዓት ኣረዲእና ኣለና እዚ ናይ ቀዳማይ መስርሕና እዩ ድሕሪ ድማ ቀፂልና ናብ ዝተፈላለየ ናብ ስራሕታዊ ነገራት ኩሉ ነገር ድነጠፍና ኣሎ